السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنىكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم مستفيد مع أم محمد. حصة اليوم إن شاء الله من مقرر لوازيستيمو تخوازيام اني بريمير، يعني المستوى الثالث ابتدائي. عندنا اكتيفيتي دو ليكتور، يعني أنشطة القراءة. عندنا بول بيل إلا تورتي، يعني واحد لو تكست كيهضر على بول بيل إلا تورتي. لي باج 18 و 19، الصفحات 18 و 19. نبداو على بركة الله. كنلاحظوا عندنا هنا في الصورة كيتسماو هادو ان بون ديسين، يعني صور لرسوم متحركة. غنقراو هاد لو تكست وغنشرحوه باش نقدروا نجاوبوا على هاد الأسئلة، على هاد لي كيستيون. نبداو على بركة الله. بول بيل et la tortue. بول يعني هاد لو غارسون، بيل يعني هاد لو شيان، لا تورتي هي السلحفاة. غنبداو نقراو. اولا بول لو بوتي غارسون est en colère contre son chien Bill. اذا je répète. بول le petit garçon est en colère contre son chien Bill. اذا نشرح لكم هاد الجملة، هاد لا فراز. بول لو بوتي غارسون يعني بول هو هاد الاسم ديال هاد الفتى الصغير. اي اون كولير يعني اون كولير يعني طالع عليه الدم، يعني مقلق غضبان، مفهوم. كونتر سون شيان بيل يعني طالع عليه الدم اكوز او لا كونتر يعني ضد هاد الكلب ديالو سون شيان اللي سميتو بيل، مفهوم. غنقراو لو تكست ونفهموه جيدا. بيل arrête tes bêtises, tu fais mal à mon ami la tortue. Je répète. Bill, arrête tes bêtises, tu fais mal à mon ami la tortue. إذن هاد لو غارسون كيخاطب هاد لو شين، يعني كيهضر معاه كيقول ليه بيل arrête tes bêtises، يعني بركة من هاد البسالات ديالك. هاد كنقولوا لي بيتيز هما البسالات، هما هاد اللي كيديروا بحال دابا هاد بحال دابا كنقولوا لي بيتيز هما البسالات، مفهوم صافي. tu fais mal à mon ami la tortue، يعني كتأذي الصديقة ديالي السلحفاة. tu fais mal هي كتسبب بالأذى à mon ami يعني الصديقة ديالي اللي كسميتها لا tortue، مفهوم. ندوزو للدوزيام ايماج. hey ça va pas non. hey ça va pas non يعني hey واش نتا شويه لاباس كما كنقولوا هنا. ça va pas non غيقول ليه، غيجاوبوا له شياه. on ne peut plus jouer. c'est mon ami aussi. on ne peut plus jouer. c'est mon ami aussi يعني كيقول لي واش ما يمكنش ان احنا نلعبوا، راه حتى هي صديقه ديالي. c'est mon ami aussi يعني حتى هي راه كتصديقه ديالي، مفهوم. on ne peut plus jouer. c'est mon ami aussi واش ما يمكنش لنا كاع نلعبوا نهائيا، راه حتى هي صديقه ديالي، مفهوم. ندوزو لاباج ولا ليماج 3. pauvre petite tortue, elle est épuisée, elle va être malade. Je répète. pauvre petite tortue, elle est épuisée, elle va être malade. إذن pauvre petite tortue يعني pauvre يعني مسكينة، يعني مسكينة هاد السلحفاة الصغيرة. elle est épuisée يعني هي جد تعبة أولا نقولوا كيما نقولوا عيانة. il va être malade غادي تمرض. il va être malade هي غادي تمرض، مفهوم. pauvre petite tortue يعني هي لها من سلحفاة، يعني السلحفاة الصغيرة المسكينة. elle est épuisée يعني هي جد تعبانة، يعني فاتيغ يعني بحال نقولوا حنا عيانة. il va être malade يعني غادي تمرض. Bill, tu sais que la tortue porte sa maison sur le dos. Je répète. Bill, tu sais que la tortue porte sa maison sur le dos. يعني هاد لو بيتي غارسون بول كيهضر مع هاد لو شيان ديالو. قال ليه بيل tu sais que هي واش كتعرف بان لا تورتي بورت يعني تحملو سا ميزون، يعني سا ميزون هي المنزل ديالها سور لو دو على الظهر، مفهوم. اذا جو ريبيت. بيل tu sais que la tortue porte sa maison sur le dos. قال لي واش كتعرف بان هاد لا تورتي كتهز البيت ديالها فوق ظهرها. قال ليه une maison sur le dos. بوف يعني بحال استغرب. قال ليه une maison sur واش منزل فوق الظهر، يعني بحال تعجب يعني استغرب، مفهوم. هنا جاوبوا هاد
le petit garçon اللي هو بول. Tu ne comprends pas. Attends un peu. Tu vas voir. Je répète. Tu ne comprends pas. Attends un peu. Tu vas voir. يعني انت ما فهمتي والو. تسنى واحد شويه انت غادي تشوف. Tu ne comprends pas يعني ما فهمتي حتى حاجه. فهمتي والو. Attends un peu. تسنى واحد شويه. Tu vas voir. انت غادي تشوف. قال ليه لو شيان دي كوا يعني شنو قال لي كيفاش il dit quoi. هنا جاوبوا هاد لو بيتي غارسون. Et maintenant tu comprends mieux comment tu te sens. يعني اشنو دار هاد لو بيتي غارسون شد هاد لا ميزون دو شيان وحطها لي فوق الظهر ديالو مفهوم وقال لي et maintenant tu comprends mieux دابا واش فهمتي مزيان. comment tu te sens يعني دابا باش كتحس. comment tu te sens يعني هي باش كتحس. ويجاوبوا هاد لو شيان قال اوف زعما تا هو كيحس بواحد لا فاتيغ وبواحد العيا مفهوم. اذن هذا هو مفهوم ديال هاد لو تيكست. غنعاود نقراه مره اخيره وغنجاوبوا على لي كيسيون. بول le petit garçon est en colère contre son chien Bill. Bill, arrête tes bêtises, tu fais mal à mon ami la tortue. Eh, ça va pas non. Eh, ça va pas, non. On ne peut plus jouer. C'est mon ami aussi. On ne peut plus jouer. C'est mon ami aussi. Pauvre petit tortue. أنا ملي كنشوفو البوان ديكسكلاماسيون يعني علامة تعجب حنا خصنا نهضرو بحال أننا مستغربين أولا متعجبين مفهوم. بحال بقات فيه هاد لا tortue. Pauvre petite tortue. Elle est épuisée. Elle va être malade. Bill, tu sais que la tortue porte sa maison sur le dos. Bill, tu sais que la tortue porte sa maison sur le dos. Une maison sur le dos, bouf. Une maison sur le dos, bouf. D'accord? Tu ne comprends pas. Tu ne comprends pas. Attends un peu. Tu vas voir. Attends un peu. Tu vas voir. Et maintenant, tu comprends mieux. Et maintenant, tu comprends mieux. Comment tu te sens? Comment tu te sens? Ouf. D'accord? إذن غنبداو نجاوبو على les questions. ندوزو la première question. Trouve le mot sur dans la bande dessinée. Entoure-le. قال لك قلبوا على هاد لو مو اللي فيه سور في هاد لا بوند ديسيني يعني في هاد الرسوم متحركه و اي اونتور يعني وغادي ندوروا عليه. اذا نبداو من الاول ونشوفوا هاد لو مو سور. اذا هنا Bill arrête tes bêtises, tu fais mal à mon ami la tortue. هنا ما عندناش سور. Et ça va pas non. On ne peut plus jouer, c'est mon ami aussi. اذا هنا ما عندناش سور. تبعوا معايا جيدا. Pauvre petite tortue, elle est épuisée. Elle va être malade. إذا هنا ما كايناش حتى هي sûr. Bill, tu sais que la tortue porte sa maison sur le dos. إذا عندنا هنا sur. إذا هنا j'entoure le sur. d'accord يعني دورنا عليه. Une maison sur le dos. بوف يعني لقينا sur عاوتاني مفهوم. فيما لقاو sur كندورو عليها. Tu ne comprends pas. Attends un peu, tu vas voir. إذا هنا ما عندناش sur. Et maintenant, tu comprends mieux. Comment tu te sens? Ouf, يعني لقينا sur deux fois seulement. يعني لقينا غير جوج مرات صافي. مفهوم؟ إذا ندوزو نجاوبو على les questions. Je dis ce que je veux. يعني أقول ماذا أرى. مفهوم؟ La première question. Combien de vignettes veux-tu sur la page 18? يعني شنو هما هاد لي فينيت هما هاد الدوائر يكونوا في لي بون ديسيني كيتسموا دي فينيت. يعني شحال كاينه من لا فين يعني شحال بحدا شفتوها في هاد لاباج 18 يعني لاباج 18. انا باش نعرفوا العدد ديالهم خصنا نحسبوهم. اذا نحسبوا معايا 1 2 3 4 5 6 7 8 9 et 10. اذا كاينين 10 ديال لي فينيت يعني دي فينيت يعني il y a des vignettes. إذا باش نجاوبو
غنقولوا في la réponse في الإجابة je vois sur la page 18 دي فينيات، يعني 10 ديال لي فينيات. اللي بغى يكتب 10 بحال هكا ولا تكتبوا بحال هكا 10 مفهوم دي فينيات. je vois sur la page 18 دي فينيات يعني 10 ديال لي فينيات. ندوزو لا دوزيام كيستيون que vois-tu sur les images يعني اشنو كتشوف هاد لي زيماج. واش عندنا عطاونا 3 ديال الاختيارات، عندنا A و B و C، ونشوفوا لا بون ريبونس منهم. un petit garçon un chien un loup. واش كنشوفوا un petit garçon يعني طفل صغير، un chien يعني الكلب، و un loup يعني كيعني un loup هو الذئب. الذئب مفهوم un loup هو الذئب. اذا هنا ما عندناش الذئب، اذا هذه فوق خطأ. un petit garçon un chien un chat يعني واش petit garçon يعني الطفل الصغير و لو chien هو الكلب، و un chat يعني القط. اذا نو، اذا هذه الاجابه هي فوق. كنشوفوا واش القط. نشوفوا لا lettre C un petit garçon un chien une tortue. اذا هذه الاجابه صحيحه. اذا je vois sur les images un petit garçon un chien une tortue. اذا هذه la bonne réponse. La deuxième question فيها la réponse C un petit garçon un chien une tortue. مفهوم. اذا هذه هي la bonne réponse، هذه صحيحه. ندوزو la troisième question où se trouve-t-il يعني فين كيتواجدوا هاد لو بوتي غارسون لو شي اي لا تورتي. واش اذا دون لو جاردان واش كاينين في الجرده، دون اون كلاس واش كاينين في واحد القسم، اولا دون لو صالون واش كاينين في الصالون. اذا اش غنقولوا ils sont dans le jardin يعني كاينين في الحديقه، فهم كاينين في الجرده. ils sont dans le jardin. اذا dans le jardin. اذا la réponse troisième question A dans le jardin يعني كاينين في الحديقة dans le jardin. هنا عندنا j'écoute et je comprends يعني غنصت و افهم. je réponds par oui ou non يعني غنجاوب ب نعم او لا. le chien s'appelle Bill. واش هاد لو chien سميتو بيل. اذا oui le chien s'appelle Bill. اذا هنا غنكتبوا oui. d'accord. la deuxième Bill veut jouer avec le petit garçon يعني بيل بغى يلعب مع le petit garçon. est-ce que oui ou bien non. non. علاش non. pourquoi. parce que il veut jouer avec la tortue يعني بغى يلعب مع la tortue مع السلحفاة ماشي مع le petit garçon. اذا غنجاوبوا على la question 3 la tortue est heureuse. واش هاد السلحفاة هي سعيدة يعني فرحانة. اذا non la tortue n'est pas avec N-O-N. non. elle n'est pas contente, elle n'est pas heureuse يعني ماشي فرحانة. مفهوم. elle est triste. d'accord يعني هي حزينة. ندوزو la question 4 la tortue porte sa maison sur le dos. واش هاد لا تورتي كتهز المنزل ديالها في الظهر ديالها. اذا vrai. oui la tortue porte sa maison sur le dos. حيت عندنا هنايا مفهوم عندنا في البون ديسيني. ندوزو je comprends mieux le texte يعني غنفهم مزيان هاد لو تكست. pourquoi le petit garçon est en colère يعني علاش هاد لو petit garçon معصب بزاف طالع ليه الدم. علاش pourquoi parce que علاش parce que le chien fait des bêtises avec son ami la tortue يعني هاد لو chien دار واحد لي بيتيز يعني دار واحد الاخطاء مع الصديقه ديالو اللي هي لا تورتي. اذا باش نجاوبوا غنقولوا parce que son chien fait des bêtises avec son ami la tortue. je répète parce que son chien fait des bêtises avec son ami la tortue. اذا هذه هي la bonne réponse، هذه الاجابه الصحيحه. ندوزو la deuxième question est-ce que la tortue s'amuse bien. واش هاد لا تورتي هي مستمتعه. اذا non la tortue ne s'amuse pas يعني ماشي مستمتعه. d'accord باش نجاوبوا غنقولوا non la tortue ne s'amuse pas. d'accord non la tortue ne s'amuse pas. اذا la troisième question
est-ce que Bill sait qu'il fait des bêtises؟ واش هاد بيل عرف بأنه كيدير هاد الأغلاط هاد لي بيتيز؟ إذا في نظركم أن بيل ما عرفش بأنه كيتسبب بمضايقة لهاد لا طورتي، إذا نو ما عرفش. إذا غنجاوبو غنقولو نو بيل ne sait pas qu'il fait des bêtises، يعني ما عرفش بأنه كيدير هاد لي بيتيز. نو بيل ne sait pas qu'il fait des bêtises. D'accord. ندوزو la quatrième question. Qui sont les amis de la tortue؟ يعني شكون هما الأصدقاء ديال هاد السلحفاة؟ إذا les amis de la tortue sont Boule et Bill، يعني هو هاد le petit garçon Boule et le chien Bill. إذا pour répondre, les amis de la tortue sont Boule et Bill. D'accord. هذه هي la bonne réponse، يعني هذه الإجابة الصحيحة. Les amis de la tortue sont Boule et Bill. إذا ندوزو je donne mon avis، يعني غنعطي الرأي ديالي. je donne mon avis. Est-ce que le chien Bill sait qu'il fait mal à la petite tortue؟ قال لكم هنا واش هاد لو شيان بيل كيعرف بأنه بأنه أذى هاد السلحفاة الصغيرة، بأنه il fait du mal، يعني أذاها يعني. إذا هنا à mon avis non. Le chien Bill ne sait pas qu'il fait mal à la petite tortue، يعني معرفش بأنه كيتسبب بالأذى لهاد لا طورتي، هو غير بغا يلعب معاها. مفهوم؟ إذا باش نجاوبو غنقولو à mon avis، يعني في الرأي ديالي. نتوما غتقولوا à mon avis le chien Bill ne sait pas qu'il fait mal à la petite tortue، يعني معرفش بأنه كيدير ليها كيتسبب ليها بالأذى لهاد السلحفاة الصغيرة. إذا je répète à mon avis le chien Bill ne sait pas qu'il fait mal à la petite tortue. Bon. إذا غندوزو je lis à la haute voix le passage en couleur dans le texte، يعني غنقرا بصوت مرتفع يعني هذاك الخط اللي مكتوب، العبارة اللي مكتوبة بخط مغاير. إذا نرجعو لو تكست ونشوفو بأن عندنا هاد الفينيات هذه هي اللي مكتوبة لا كولور بلو. إذا نقراو pauvre petite tortue, elle est épuisée, elle va être malade. Pauvre petite tortue, elle est épuisée, elle va être malade. Bon. إذا هنا غندوزو j'améliorer ma prononciation، يعني أحسن نطقي، يعني ما prononciation هي النطق ديالي. غنقراو rue tu de pu peu du re hu he tortue يعني سلحفاة، bêtise يعني هما لي بيتيز الأخطاء ولا البسالة كما كنقولو حنا بالدارجة، petite يعني صغيرة، malade يعني مريضة، dos يعني الظهر. Une tortue mange une laitue. Une tortue mange une laitue. La petite tarte est sucrée. La petite tarte est sucrée. إذا نقراو هادو قراءة جيدة. ودابا غندوزو نشرحو هاد لي بويزي، هاد لا بويزي. إذا كما بويزي je veux، إذا العنوان هو je veux، يعني je veux هي أريد، je veux هذا هو لو تيتر. je veux je veux je veux غنقرا لكم عاد غنشرح واخا. je veux qu'est-ce que tu veux qu'est-ce que tu veux une tulipe. Et quoi encore et quoi encore une poupée aux cheveux d'or. Une poupée aux cheveux d'or. إذا je répète مع الشرح. إذا أعيد مع الشرح. je veux يعني أريد، je veux يعني أريد. qu'est-ce que tu veux يعني أشنو بغيتي، ماذا تريدين. une tulipe يعني une tulipe هي هاد الزهرة ديال التوليب سميتها tulipe. d'accord. et quoi encore إذا وماذا بعد. et quoi encore une poupée دمية، أريد دمية aux cheveux d'or يعني دمية وشعرها ذهبي، يعني cheveux هما الشعر يعني الشعر، ودور يعني الذهب يعني بشعرها الذهبي. مفهوم. je veux qu'est-ce que tu veux une tulipe. et quoi encore une poupée aux cheveux d'or. إذا هذه هي البويزي.
دابا ندوزو نشرحو هاد ليماج. اذا غنشرحو هاد ليماج ونشوفو بعدا نشوفو هنا شنو كنلاحظوا في ليماج. هنا كو فون سي زامي اونصوب، يعني ماذا يفعلون هاد الاصدقاء مع بعضياتهم. اذا لاحظوا معايا هنا كنلاحظوا بانهم كيتضربوا كما نقولوا، يتعاركون. اذا هاد لي دو زامي ils se battent، يعني لو فيرب battre، يعني battre هو يتعارك او لا يتقاتل. اذا que fait ses amis ensemble، يعني غنقولوا ses amis se battent، ses amis se battent، يعني ses amis se battent، يعني هاد الأصدقاء يتعاركون أو يتقاتلون فيما بينهم. ses amis se battent. إذن est-ce que tu aimes ce qu'ils font، يعني واش عجبك هادشي اللي كيديروا. et pourquoi، وعلاش، واش هادشي بنظركم أننا كيعجبنا أن جوج ديال الأصدقاء يكونوا متخاصمين أولا كيتضاربوا. إذا non، غنقولوا non parce que nous devrions jamais nous battre، يعني ما خصناش، يجب أن لا نتقاتل أبدا، يعني يجب أن لا نتقاتل. أو لا نقولوا parce que il ne faut pas frapper nos amis، يعني ما خصناش نضربوا الأصدقاء ديالنا. داكوغ. إذا باش نجاوبوا غنقولوا non parce que nous devrions jamais nous battre، parce que nous devrions jamais nous battre. ولا نقدر نقولوا عاوتاني non parce que ولا parce qu'il ne faut pas frapper nos amis، parce qu'il ne faut pas frapper nos amis، يعني ما خصناش نضربوا الاصدقاء ديالنا. مفهوم؟ اذا وبهكذا اطفالي كنكونوا كملنا لي باج 18 و 19 ولو تكست بول اي بيل الى طوقتي مع لي كيستيون ديالو. كنتمنى اطفالي انكم تكونوا كاملين فهمتوا هذا لو تكست وتعرفوا تخرجوا التمارين ديالو، وكنتمنى الاستفاده والتوفيق للجميع. ولا تنسوا الاشتراك في القناه فضلا وليس امرا. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.